هاڻي قسم اٿو الله جو، ايمان پنهنجو بچائي سچ ڳالهايو ته ڪربلا جي ميدان ۾ يزيد سچو امام حسين سچو؟ ها ڪير سچو؟ ڪير سچو؟ حسين ابن علي بتول جو ڄايو نبي جو نواسو. جيڪا تڪليف امام حسين عالي مقام کي پهتي، اهڙي ڪنهن کي اسلام خاطر نه پهتي. يا ڇا دولت جو خيال هو، دنيا جو خيال هو، زر و زيور جو خيال هو؟ نه، يزيد فاسق هو، فاجر هو، بي دين هو، بي نمازي هو. نيون نيون ڳالهيون، نوان نوان شرائط، نوان نوان ڪم شروع ڪيائين. خط لکيائون، خطن جي ذريعي حسين آيو ته سهڻا حسين اچ، اسان تنهنجي بيعت ڪيون ٿا، هڪ ظالم حاڪم اسان جي مٿان حڪومت ڪري رهيو آهي، جو ملڪ ۾ انصاف ڪونه رهيو آ، اچ. انهي خطن جي ڪري حسين ويو، پوء ڇا ڪيڏو ظلم ٿيو آ. ڪو جنگ لاء ويو آ، ٻچڙا معصوم اصغر پارا، اڪبر جهڙا ننڍڙا ٻچڙا جنگ لاء وٺي وڃبا آهن، جوان وٺي وڃبا آهن، هي جنگ نه هئي، هي خطن جي ذريعي امام حسين کي گهرايائون، گهرائي امام حسين جي هي حالت ڪيائون ته مٺا سائين! اهل بيت ها انهن سان ائين ڪيو ڇا مان انهن کان مٿي آهيان ڇا؟ توهان ڇا ڪري سگهندؤ؟ ڪندو ته منهنجو الله آ، مان الله جي حوالي آهيان، الله کي منهنجي التجا آهي، الله کي منهنجي دانهن آ، الله کي منهنجو عرض آهي، مدعي لاک برا چاهي تو ڪيا هوتا هي، وهي هوتا هي جو منظور خدا هوتا هي، جو من هٿ اٺا ڪر ڪهو جو منظور خدا هوتا هي. ها. لا تقنطوا من رحمت الله اي گنهگار اي گنهگار پريشان نه ٿي ڏک ۾ نه ويهه ڏک ۾ نه ويهه غمگين نه ٿي منهنجي رحمت کان نااميد نه ٿي ڇو ان الله يغفر الذنوب جميعا بيشڪ الله سڀ گناهه معاف ڪندو آهي. جڏهن ته مشرڪن. ڪافرن نبي عليه السلام جي پاڪ چهري کي ڏسي الله الله اهو چهرو جو ڏسڻ سان ڪيترا ماڻهو پنهنجي انهيء بد مذهب کي ڇڏي مسلمان ٿيا. اهڙو چهري پاڪ ۾ اثر هو. انهيء پاڪ چهري کي ڏسي حق جي مذهب کي اسلام کي سچو سمجهي اچي عرض ڪيو. حضور فرمايو ته سڀئي توبه ڪيو، سڀني توبه ڪئي، سڀني جي توبه قبول ٿي، الله الله مؤمن جي ٽولي ۾ شامل ٿيا. اڄ عيد جو ڏهاڙو آ، خوشي جو ڏهاڙو آ، اڄ سڀئي روئي روئي هٿڙا مٿي کڻي دعا گهرو. گهرئون دعا، گهرندؤ دعا، هٿڙا مٿي کڻندؤ، اکين مان ڳوڙها ڳاڙيندؤ، مٺي مالڪ کي سڏيندؤ. ها، جيڪي هٿڙا مٿي کڻي، چند ڳوڙها اکين مان ڳاڙين، هٿ کڻن دل منهنجي ٺري. يا الله! اي اسان جا مالڪ، اي اسان جا خالق، اي اسان جا معبود، اي اسان جا مقصود، اسان جي حال تي رحم فرماء. برا هون بيڪار هون، تنهنجي پياري حبيب نبي ڪريم محمد مصطفيٰ جا امتي هون، انهي دلبر جو واسطو ٿي، انهي حبيب جي محابي منهنجا مولا هٿڙا قبول فرماء، اسان جي حال تي رحم فرماء، گناهن جي اسان کي معافي ملي، ڏوهن جي اسان کي معافي ملي، اسان جي اولاد جي پارت ٿي، اسان جا جهڳڙا پنهنجي عشق سان، پنهنجي محبت سان، پنهنجي وحدانيت سان تان قيامت تائين قائم دائم رک منهنجا مولا، اسان جي ٻچن جي پارت ٿي، دوستن جي پارت ٿي، هر ايمان وارن جي پارت ٿي منهنجا مولا، تون ئي اسان جو مالڪ آن، تون ئي اسان جو معبود آن، منهنجا مولا، مديني واري سهڻي جو واسطو ٿي، اهو حبيب تو الله کي ميڙيا، برن جي. حال تي رحم فرما، منهنجا مولا گنهگارن جي حال تي رحم فرما. اللهم اغفر لي ورحمني وتب علي انك انت التواب الرحيم. اللهم اغفر لنا، اللهم اغفر لنا قبل الموت، اللهم اغفر لنا قبل الموت، اللهم اغفر لنا قبل الموت ورحمنا عند الموت، ورحمنا عند الموت، ولا تعذبنا، ولا تعذبنا، ولا تعذبنا بعد الموت، موت کان بعد به عذاب کان بچاء، ولا تحاسبنا يوم القيامة انك على كل شيء قدير. منهنجا مولا تون هر شيء تي قادر آن، قيامت جو ڏهاڙو ٿيندو، حساب ڪتاب جو ڏهاڙو ٿيندو، انهي ڏهاڙي جي پار ٿي منهنجا مولا اسان جي پلو ۾ پائي ڪانه هوندي. او منهنجا مولا ڏکيو ڏهاڙو مٿئون آ، منهنجا مولا دليون تڙپن ٿيون، دليون ڏڪن ٿيون، اسان جي حالت تي رحم فرما. برا هون، بيڪار هون، گنهگار هون، بدڪار هون، منهنجا مولا ڪريما بي بخشائي برحال ما ڪي هستم اسير ڪمند هوا، نداريم غير است فرياد رس، نداريم غير است فرياد رس، نداريم غير است فرياد رس، تو ئي عاصيان را خطا بخش و بس، تو ئي عاصيان را خطا بخش و بس، نگهدار مارا زراح خطا، نگهدار مارا زراح خطا، نگهدار مارا زراح خطا، خطا در گذار و ثواب ابن ما، خطا در گذار و ثواب ابن ما. يا الله برا هون بيڪار هون ۽ اسان جي درد جون دانهون مديني جي مور وٽ پهچاء، منهنجا مولا آمنه جي لال وٽ پهچاء، بتول جي بابي وٽ پهچاء، حسنين جي ناني وٽ پهچاء، هٿ قبول فرماء. اللهم لا تحرمنا خير ما عندك لشر ما عندنا يا ارحم الراحمين يا قاضي الحاجات يا مفتح الابواب ويا مسبب الاسباب يا فاعل لما يريد. حسبي الله، حسبي الله، لا اله الا هو، عليه توڪلت وهو رب العرش العظيم، عليه توڪلت وهو رب العرش العظيم. حسبي الله نعم الوڪيل، حسبي الله نعم الوڪيل، ونعم الموليٰ ونعم النصير، ونعم الموليٰ ونعم النصير، ونعم الموليٰ ونعم النصير. صلي الله علي خير خلقه سيدنا محمد وعلي آله وآل بيته وصحابه اجمعين آمين بجاه سيد المرسلين رحمة للعالمين يا ارحم الراحمين. الا الله محمد رسول.